ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، ئەرك تېلېۋىزىيەسىگە خوش كەلدىڭلار. بۈگۈن سىياسەت مەيدانى سۆھبەت پروگراممىمىزدا مۇشۇ ۋەتىنىمىزدىكى قوش تىللىق مائارىپ ھەققىدە تۈركىيەدە ئۇزۇندىن بېرى ئوقۇتقۇچىلىق قىلىپ خىزمەت قىلىۋاتقان ۋە ۋەتەندە ئوقۇتقۇچىلىق قىلىپ، مائارىپ، يەنى سىستېمىسىدا بىر ئۆمۈر خىزمەت قىلىۋاتقان ۋەتەنپەرۋەر ئىنقىلابچىمىز ھەم زىيالىي سۇلتان مەھمۇد قەشقىرى ئەپەندىم بىلەن مۇشۇ قوش تىللىق مائارىپ ھەققىدە بىر سۆھبەت پروگراممىسى ئورۇنلاشتۇردۇق. قېنى، ياقتۇرۇپ كۆرگەيسىلەر. ئەسسالامۇئەلەيكۇم، سۇلتان مەھمۇد قەشقىرى ئەپەندىم. بۈگۈنكى سىياسەت مەيدانى پروگراممىمىزدا سىز مۇشۇ ئۇيغۇر مائارىپى ھەققىدە بىراز توختىلىپ ئۆتكەن بولسىڭىز، مەسىلەن، سىز 20 نەچچە يىل ۋەتەندە، شەرقىي تۈركىستاندا ئوقۇتقۇچىلىق قىلىپسىز. ھەم بۇ چەت ئەلگە چىققاندىن كېيىنمۇ تۈركىيەدە يەنە 20 يىل ئەتراپىدا بۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلىپسىز. ئالدى بىلەن مۇشۇ پروگراممىمىزدا مۇشۇ ئىككى دۆلەت ئارىسىدىكى، يەنى خىتاي بىلەن تۈركىيە ئارىسىدىكى مائارىپ ھەققىدە بىراز بىر توختىلىپ بەرگەن بولسىڭىز. رەھمەت. بۇ مەن، بۇ ئەمدى شىنجاڭ ئۇنىۋېرسىتېتى دەيدۇ خىتايچە، شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتى. بۇنىڭدا مەن 26 يىل شۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلدىم. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەگە كەلگەندىن بېرىمۇ 22 يىلغا يېقىن ھەم ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىدا پەن ئەدەبىيات فاكۇلتېتىنىڭ تۈرك تىلى ئەدەبىياتى بۆلۈمىدە، ھەم تراكىيە ئۇنىۋېرسىتېتى پەن ئەدەبىيات فاكۇلتېتى تۈرك تىلى ئەدەبىياتى بۆلۈمىدە شۇ ئوقۇتۇش ۋەزىپىسى بىلەن بولدۇم. ئەمدى بۇ مائارىپ مەسىلىسى، ئالىي مائارىپ مەسىلىسى. بۇ مائارىپ، ئەلۋەتتە، ئۇنىڭ بەينەلمىلەل تەرىپىمۇ بار. مەسىلەن، پەننىڭ بىر نېمىسى يوق. ئىككىنى ئىككى تۆت، ئەرەبتىمۇ تۆت بولىدۇ. ئامېرىكىدىمۇ ئىككىنى ئىككى، ئىككىنى ئىككى تۆت بولىدۇ. بىزدىمۇ شۇنداق. شۇنىڭ بىلەن بىللە ئۇنىڭ مىللىي تەرىپىمۇ بار. مىللىي تەرىپى، چۈنكى ھەر بىر مىللەتنىڭ ئۆزىنىڭ تارىخى بىر-بىرىدىن پەرقلىق، ئەدەبىياتى پەرقلىق، تىلى پەرقلىق، پەلسەپىسى، دۇنيا قاراشلىرى پەرقلىق بولىدۇ. بۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقتىدا مائارىپ، ئەلۋەتتە، ئۇ مىللىي بولۇشى كېرەك. مىللىي بولمىغان مائارىپ، ئەلۋەتتە، ئۇ مىللەت ئۈچۈن خىزمەت قىلالمايدۇ، ئۇ مىللەتكە ئۇنىڭ پايدىسىمۇ جىق بولمايدۇ. ئەمدى مەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ۋاقتىدىكى مائارىپتىمۇ تەربىيە كۆردۈم. مېنىڭ شۇ ۋاقتىدىكى تولۇقسىز ئوتتۇرا، تا باشلانغۇچنىڭ ئاخىرقى يىللىرى شۇ شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدىكى مائارىپنىڭ تەربىيىسىنى ئالدىم. ئۇ ۋاقتىدىمۇ، دېمەك، بىزنىڭ تارىخىمىز، ئۇيغۇرلارنىڭ قىسقىچە تارىخى، شەرقىي تۈركىستاننىڭ تارىخى، شەرقىي تۈركىستاننىڭ جۇغراپىيىسى ۋە ئىسلام دىنى، بىز ئىسلام دىنى، ئىسلامنىڭ تارىخى، پەيغەمبەرلەر تارىخى قاتارلىق دەرسلەر ئۆتۈلەتتى. يەنى مىللەتنىڭ تىلى، ئەدەبىياتى، تارىخى، دېمەك، ئۆتۈلۈش سۈرئىتى بىلەن شۇ مىللەتنىڭ مىللىي پسىخىكىسى، مىللىي خاراكتېرى، مىللىي روھى، ۋەتەنپەرۋەرلىك روھى جانلاندۇرۇلاتتى. كېيىنكى ۋاقىتتا، دېمەك، بىزنىڭ مەملىكەتنى ئەمدى بۇ 49-يىلنىڭ ئاخىرى خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى ئىشغال قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا بۇ مائارىپتىمۇ ئۆزگىرىشلەر بولدى. بۇ ئۆزگىرىش نېمە دېسىڭىز، ئۇنىڭ مىللىي خاراكتېرىنى بارغانسېرى ئازايتىپ، دېمەك، ئۇ مائارىپتا، دېمەك، ئۆزىنىڭ مىللىيلىك روھى ئۇزاقلاشتۇرۇلدى. يەنى، مەسىلەن، ئۇ مەيلى بىزنىڭ ئۇ شەرقىي تۈركىستاندىكى باشلانغۇچ، ئوتتۇرا، ئالىي مەكتەپلەردە بولسۇن، ئۇيغۇرلارنىڭ تارىخى رەسمىي دەرس سۈپىتىدە ئۆتۈلمىدى. ئۇيغۇرلارنىڭ تىلى، ئەدەبىياتى رەسمىي دەرس سۈپىتىدە ئۆتۈلمىدى. ئۇيغۇرلارنىڭ دىنى ھەققىدە مەلۇمات بېرىلمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇ مائارىپ كېيىنكى ۋاقىتتا شۇ ئاتېئىزم روھى بويىچە، دېمەك، دىنسىزلىق تەشۋىقاتى ئاساسىدا قۇرۇلدى ۋە مائارىپنىڭ مىللىي خاراكتېرى ياۋاش-ياۋاش، ئاستا-ئاستا ئاجىزلىتىلىپ، بۇ تامامەن خىتاي مائارىپىغا ئايلىنىپ كەتتى. ئايلىنىپ كەتتى. ئەمدى بۈگۈنكى كۈندە بۇ يەردە بولۇۋاتقان بىر نەرسە، قوش تىللىق مائارىپ دېگەن بىر نېمىنى ئەمەلگە ئاشۇرۇپ، يولغا قويۇپ، دېمەك، بۇ ئەمەلىيەتتە قوش تىل ئەمەس، بۇ تەك تىل. خىتاي تىلىنى پۈتۈن مائارىپتا، دېمەك، ھۆكۈمران ئورۇنغا كەلتۈرۈش، خىتاي مائارىپىنى، دېمەك، ئۇيغۇر مىللىي مائارىپىنىڭ ئورنىغا دەسسىتىپ، ئۇيغۇرلارنىڭ ئاسسىمىلياتسىيە بولۇشىنى ئىلگىرى سۈرۈشتىن ئىبارەت بىر سىياسىي يۆنىلىش بويىچە ھەرىكەت قىلىنىۋاتىدۇ. مەسىلەن، ھەتتا ئۇ يەسلىدىكى بالىلارغىمۇ خىتايچە مۇئەللىملەرنى تەرجىمە قىلىپ، ئۇنى ھەتتا ئانا دېگەننىمۇ ئۆگەتمەي، خىتايچە ماما، كەيشۆي دەپ مۇشۇنداق خىتاي تىلى بىلەن تىلنى چىقىرىش يولىنىڭ. باشلانغۇچتىمۇ شۇ، ئورتا مەكتەپتىمۇ شۇ، ھەتتا ئالىي مەكتەپ، ھېلىقى ئالىي تېخنىكوملاردىكى ئۇيغۇر تىلى بىلەن دەرس ئۆتۈلىدىغان بۇ مەكتەپلەرنىمۇ بۇ ئۇيغۇر تىلىنى تەلىم-تەربىيە تىلىدىن قالدۇرۇۋەتتى. 2002دىن باشلاپ. يەنى بۇ يەردە پەقەت پۈتۈن ئالىي مەكتەپلەردە ئاساسىي دەرس خىتاي تىلى بىلەن بولىدۇ. پەقەت تىل ئەدەبىيات نېمىلەردە شۇ ئۇيغۇر گىرامماتىكىسى ئۇيغۇر تىلى بىلەن. قالغانلىرى ھەممىسى خىتاي تىلى بىلەن ئۆتۈلۈۋاتىدۇ. دېمەك، بۇ ئەمەلىيەتتە قوش تىل ئەمەس. تەك تىل. بۇ تەك تىل، يەنى خىتاي تىلىنى ھۆكۈمران قىلىش، خىتاي تىلىنى ھۆكۈمران قىلىشتا ئۇيغۇر تىلىنى تامامەن ئۆزى ئىستېمالدىن، جەمئىيەتتىن تامامەن قالدۇرۇپ، خىتايلاشتۇرۇشتىن ئىبارەت بىر. شۇنىڭ ئۈچۈن بۇ قوش تىل ئەمەس، تەك تىل مائارىپىدۇر بۇ. ئەلۋەتتە، بۇ مائارىپنى مەن ھەتتا شەرقىي تۈركىستان دەۋرىدىكى مائارىپنى كۆردۈم. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى دەۋرىدىكى مائارىپنى كۆردۈم. تۈركىيە جۇمھۇرىيىتىدىكى ۋە باتىدىكى بۇ ئەركىن ھۆر غەربتىكى مائارىپلاردىن بىر قۇر بۇنى ئاراشتۇردۇم. بۇ مائارىپ بىلەن ئىككىسىنىڭ ئاسمان زېمىن پەرقى بار. بىرسى، بۇ مائارىپتا، مەسىلەن، ئۇ يەردە، بۇ خىتايدىكى ھازىر شەرقىي تۈركىستاندىكى مائارىپ، دېمەك، بىر قېلىپ ئاساسىدا، بىر دىكتاتورلۇق سىستېمىدىكى بىر مائارىپ. ئوقۇتقۇچىنىڭ ئەركىن پىكىر يۈرگۈزۈشى، بىر نەرسىگە باھا بېرىشى قىسىملىقلار بۇ يەردە مەنئى قىلىنغان. ئاشۇ بەلگىلەپ بەرگەن نېمىنى دە دېسە، شۇنى دەيدۇ، ئۇنىڭدىن چىقالمايدۇ. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى بۇ مائارىپنىڭكى نېمىسىدە، ئومۇمەن شۇ خىتاي تارىخى ئۆتۈلىدۇ. خىتاينىڭكى نېمىلىرى سۆزلىنىدۇ. ئومۇمەن خىتاي روھى، ئاساسىي خىتاي پسىخىكىسى ھۆكۈمران ئورۇندا ھاكىم قىلىنىدۇ. ئەمدى تۈركىيەگە لېكىن مائارىپ، مەن كېلىپ بۇ يەردىن ئۇزۇن ئىشلىدىم. بۇ مائارىپتا بىراز بىرسى ئەركىن ھۆر مائارىپ بۇ. مىسال، ئوقۇتقۇچىنىڭ ھەر بىر مەسىلىسى ئۆزىنىڭ كەندى كۆز قاراشلىرىنى، ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى، ئۆزىنىڭ ئىلمىي نۇقتىئىنەزەرلىرىنى ئېيتىش ھوقۇقى بار. مەسىلەن، بىر، مەسىلەن، كافېدرادا ھەممە ئادەمنىڭ دەرسىنى بىرلىككە كەلتۈرۈپ، مۇشۇنى سۆزلەيسەن دېگەن ئىش يوق. ئاشۇ ئوقۇتقۇچىنىڭ خېلى چوڭ ھوقۇقى بار. پروگراممىدا كۆرسىتىلىدۇ، لېكىن ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنىمۇ ئىپادىلەپ بېرەلەيدۇ. ئىككىنچىسى، تۈركىيەدە، مەسىلەن، تۈرك تارىخى. بۇ تارىخ ناھايىتى چوڭقۇر دەرىجىدە ئۆتۈلىدۇ. تا باشلانغۇچ مەكتەپتىن تارتىپ ئوتتۇرا مەكتەپكىچە، ئۇنىڭدىن ئالىي مەكتەپكە تۈرك تارىخى، تۈرك مىللىتىنىڭ تارىخى ئۆتۈلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىزنىڭ مەملىكەتتە تېخى بىزنىڭ بەزى شائىر، يازغۇچىلىرىمىزنى بۇ يەردىكى مەملىكەتتىكىلەر ئۇقمىسىمۇ، بۇ يەردىكى، مەسىلەن، بالىلار ئەخمەت يۈنەكى، يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى دېگەنلەرنى ھەممىسى بىلىدۇ. تۈركىيەدە بىر مۇنچە ھەتتا كوچىلارنىڭ ئىسمىمۇ مەھمۇد قەشقىرى نامىدا كوچىلار بار. ئاراشتۇرما مەركەزلىرى بار. دېمەك، تۈركىيەدە شۇنى كۆردۈمكى، دېمەك، مائارىپنىڭ مىللىي خاراكتېرى بار. مىللىي خاراكتېرى كۈچلۈك. ئۆزىنىڭ تارىخىنى ئۆگىنىدۇ. ئۆزىنىڭكى تىلىنى، ئەدەبىياتىنى ئۆزىنىڭ نېمىسى بىلەن، ئۆزىنىڭ تام مەنىسى بىلەن ئۆگىنىدۇ. ھەم ئەركىنلىك، ھۆرىيەت مائارىپ نېمىسى بار. ئۇنىڭ ئۈچۈن بۇنى ئۇ خىتايدىكى ئۇ مائارىپ بىلەن ئۇ ئاسارەت ئاستىدىكى خىتاي شوۋىنىزم ھۆكۈمرانلىقىدىكى بۇ شوۋىنىست خىتاي مائارىپى بىلەن سېلىشتۇرۇش مۇمكىن ئەمەس. بۇنىڭ ئۈچۈن بۇ مائارىپ مەسىلىسى بەك مۇھىم نەرسە. دېمەك، بىر مىللەتنىڭ تىلىنى، ئۇنىڭكى دىنىي ئېتىقادىنى، تىلىنى يوق قىلىپ تاشلاش، بۇ مىللەتنىڭ، دېمەك، ياشاش زېمىنىنى يوق قىلىپ تاشلاش دېگەن گەپ. مىللەت تىلدىن ئايرىلدىمۇ، مىللەت پۈتىدۇ. مىللەت تۈگەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن تۈركىيەدىكى بۇ مائارىپ بىلەن سېلىشتۇرۇش مۇمكىن ئەمەس. مەن ھەتتا يېڭى كەلگەن زامان بۇ ئەسكى ئۇيغۇر يېزىقىنى ئالىي مەكتەپلەردە غوجىلىنىڭ تىرك، تىرك، تىرك يېزىپ تاختىغا ئاشۇ بالىلارغا دەرس ئۆتۈۋاتقاننى كۆرۈپ، ئۆزۈم، ئاللا، بىزدە قاچان بولار مۇشۇنداق ئىش؟ بۇ بالىلىرىمۇ چىقىپ، ئوقۇغۇچىلار، ياز قۇداتتا بولۇڭ، مانا ئىككى مىسرا شېئىرنى دېسە، ئاشۇ كونا بىزنىڭ ئۇيغۇر ئالفابېتىسى بار ئەمەسمۇ؟ شۇنىڭ بىلەن شاق، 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 شاق يېزىپ، تەھلىل قىل گراممېس. مۇشۇنى مەن كۆردۈم، مەن ئوقۇتقۇچىدىن. ھەيران، ھەيران بولدۇم. ئۇنىڭدىن كېيىن تىلنى، مەسىلەن، تا ئۇنىڭ مەنبىيى نېمە؟ بۇ تىل قايسى تىل؟ بىزنىڭ ئەسلى تۈرك تىلىمۇ، تۈركچىمۇ بۇ؟ ۋە يا ئەرەبچىمۇ، پارسچىمۇ؟ ئۇنىڭ كۆكى قەدەر ئىنىدۇ. ئۇنىڭ پارچىلاپ، بۇنى ئوپېراتسىيە قىلىپ، كۆكى نەدە؟ ئۇنىڭ قوشۇمچىلىرى قايسى؟ كېيىن قانداق تەرەققىي قىلغان؟ قايسى دەۋردە قانداق بولغان؟ بۇ شەكىلدە قاتتىق ئىنچىكىلىنىپ كۆردى. بىزدە ئۇ يەردە بىر ئەزبەرى ئالماش دېسە، بىرنېمىنىڭكى ئىسمىنىڭ بىر مەناسى بىلدۈرىدىغان بىر سەن، مەن. مۇشۇلار دەپ بىز ئەزبەرى. بەلكىم ھازىر نېمە بولدى، بۇنى بىلمەيمەن. ئومۇمەن بۇ ھۆر دۇنيادىكى مائارىپ بىلەن بۇ شەرقىي تۈركىستاندا بۈگۈن خىتاينىڭكى ھۆكۈمرانلىقىدىكى چوڭ خىتاي شوۋىنىزمى ئاساسىدىكى مائارىپنى سېلىشتۇرۇش مۇمكىن ئەمەس. بىرىنچى، ھۆرلۈك باقىمىدىن سېلىشتۇرغىلى بولمايدۇ. كىشىلەر ئۆز پىكرىنى ئەركىن ئىپادە قىلىش جەھەتتە سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ مىللىي خاراكتېر جەھەتتىن سېلىشتۇرغىلى بولمايدۇ. ئۇ يەردە دېمەك، ھەممىسى خىتاي تارىخى، خىتاي پەلسەپىسى، خىتاي نېمىسى بىلەن خىتاي روھى ئاساس قىلىنىدۇ. ئۆزىمىزنىڭ تارىخى ئۆتۈلمەيدۇ، ئۆزىمىزنىڭ تىل ئەدەبىياتىغا ئېغىرلىق بېرىلمەيدۇ. ھەممە دەرسلىكلەر تەرجىمىدىن قىلىنغان دەرسلىكلەر. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئاسمان زېمىن بىلەن پەرق بار دەپ قارايمەن. بۇنىڭ ئۈچۈن بىز پۈتۈن دۇنيادىكى مۇشۇ ئۇيغۇرلار، بولۇپمۇ ئۇيغۇرنىڭ زىيالىيلىرى، بىز ئۆزىمىزنىڭ مۇشۇ تىلىمىزنى، ئۆزىمىزنىڭ مەدەنىيىتىمىزنى بىز ساقلاپ قېلىش ئۈچۈن، مۇشۇنى مۇھاپىزەت قىلىش ئۈچۈن كۈرەش قىلىشىمىز لازىم. بىر خەلقئارا پلاتفورمىدا بولسۇن، مەيلى ئۆزىمىز مەملىكەتتە كونفېرانس بىلەن، ھەر خىل يول بىلەن ئۆزىمىزنىڭكى بۇ تىلىنى مۇداپىئە قىلىشىمىز لازىم. خىتاينىڭ مۇشۇ جەھەتتىكى يولسىزلىقلىرىنى، زوراۋانلىقىنى پاش قىلىشىمىز لازىم. ئىككىنچىسى، بىز تۇرۇۋاتقان مەملىكەتلەردىمۇ بالىلىرىمىزنىڭ، ئۆزىمىزنىڭ ئەۋلادلىرىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى ئۆگىنىشىگە ھەرگىز سەل قارىماسلىقىمىز لازىم. ئۇيغۇر تىلى بىلەن ئائىلىدە، تىشارى چىققاندا ئوقۇسۇن، باشقا تىللارنى ئىنگلىزچە ئۆگەنسۇن، ئالمانچە ئۆگەنسۇن، ھوللاندىيەچە ئۆگەنسۇن، ئۇنىڭدا مەسىلە يوق. لېكىن ئۆيدە ئۇيغۇر تىلىنى بالىلارغا ئۆگىتىش لازىم. ئۇنى ئۇيغۇر تىلىنى بىلسۇن. تارىخىمىزدىن خەۋەردار قىلايلى. مۇنداق بولغان ۋاقىتتا ئاندىن بىز ئۆزىمىزنىڭ دۇنيادىكى مەۋجۇدىيىتىنى ساقلاپ قالىمىز. بولمىسا بىز ھېلىقى، ئەگەر بۇنىڭغا ئېتىبار بەرمىسەك، بىز ئۇ ۋاقىتتا ئۆزىمىز دۇنيادىكى باشقا، مەسىلەن، مىللەتلەرنىڭ ئارىسىغا قوشۇلۇپ، دۇنيادىن مەۋجۇدىيىتىمىزنى ساقلاپ قالالمايمىز. شۇنىڭ ئۈچۈن ھەم خىتاينىڭ مائارىپىغا قارشى كۈرەش ئېلىپ بېرىش، ھەم ئۆزىمىز شۇ دۇنيادا نەدە ياشاۋاتقان بولساق، شۇ يەردىكى ئىنسانلارغا مائارىپ ھەققىدىكى ئىنسان ھەق ھوقۇقلىرىمىزنىڭ ئاياغ ئاستى قىلىنىۋاتقانلىقىنى چۈشەندۈرۈش ۋە ئۆزىمىزنىڭ ئائىلىسىدە بالىلىرىمىزغا نىسبەتەن ئۆزىمىزنىڭ ئانا تىلىنى، ئۆزىمىزنىڭ دىنىي ئىنانچلىرىمىزنى ئۇلارغا ئۆگىتىش، ئۆزىمىزنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى ئۆگىتىش، ئۇنى ياشىتىش ئۈچۈن بىز ھەرىكەت قىلىشىمىز لازىم. ئۆزىنىڭ تىلىنى ياخشى بىلمىگەن بىر ئادەم باشقا بىر تىلنىمۇ ياخشى ئۆگىنەلمەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇنىڭغا ئالاھىدە ئەھمىيەت بېرىشنى مەن ئۈمىد قىلىمەن. سۇلتان مەھمۇت ئاكا، سىز ھازىر ئەمدى بىر ئۆمرىڭىزنى ئوقۇش ۋە ئوقۇتۇشقا بەردىڭىز، ھەمدە ھەم بۇ جەرياندا، مەسىلەن، نۇرغۇن تەجرىبىلەر بولدى. ھازىر سۆزلەپ ئۆتتىڭىز ھەمدە نۇرغۇن مائارىپ ھەققىدە. ھەم سىز بۇ مائارىپ بىلەنلا ئەمەس، مەسىلەن، شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا بىر سىياسىي جەھەتتىنمۇ ناھايىتى بىر قان تەرىڭىزنى سىڭدۈرۈپ كېلىۋاتىسىز-دە. ئەمدى ھازىر سىزدىن كىچىك بىر مەزمۇن ئەمدى. سىز ھازىر ئالدىنقى قېتىملىق بىر سۆھبەتلىرىمىزدە سىز ئۆزىڭىزنىڭ قەشقەردە تۇغۇلغانلىقىڭىزنى، كېيىن، مەسىلەن، غۇلجىغا كۆچۈپ كەلگەنلىكىڭىزنى ھەم غۇلجىدا، مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، خىتايلار تەرىپىدىن ئۈچ ۋىلايەت ئىنقىلابى دەپ ئاتالغان، مەسىلەن، ئەمدى غۇلجىدىكى بىر شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى قۇرۇلغان بۇ يەردە. بۇ جۇمھۇرىيەتنىمۇ ئۆز كۆزىڭىز بىلەن كۆرگەندە كىچىك ۋاقتىڭىزنىڭ ئۆزىدە. ئەمدى كېيىن بۇ خىتايدا ئوقۇتقۇچىلىق قىلىپ، يو دېگەندەك، ئۈرۈمچىدە، مەسىلەن، ھازىر دەپ ئۆتتىڭىز، شىنجاڭ ئۇنىۋېرسىتېتىدا، شەرقىي تۈركىستان ئۇنىۋېرسىتېتى. بۇ يەردە ئوقۇتقۇچىلىقلارنى قىلدىڭىز. ھەم ھازىر تۈركىيەدە ياشاۋاتىسىز. تۈركىيە بىر دېموكراتىك دۆلەت، مەسىلەن. بۇ، مەسىلەن، ئەينى ۋاقىتتا بىزنىڭ دۆلىتىمىزدىمۇ ياشىدىڭىز-دە، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ ئۆزىدە ياشىدىڭىز. كېيىن خىتاينىڭ ئاستىدىكى بۇ ئاپتونوم بۆلگە دېگەن نامدا بۇ يەردە ياشىدىڭىز. ھازىر تۈركىيەدە ياشاۋاتىسىز. بۇ ئۈچ دۆلەتنىڭ دۆلەت قۇرۇلمىسى، بۇ نېمە جەھەتتە بىراز نېمە پەرقلەرنى، مەسىلەن، ئەمدى پەرق ئەلۋەتتە زور ئەمدى. سىزنىڭ بىر ھېس قىلغانلىرىڭىز بارمۇ بۇ ھەقتە؟ ھېس قىلغىنىم ئەلۋەتتە بار. مەسىلەن، خىتاي بۇ بىر توتالىتار، يەنى بىر ھېلىقى بىر دىكتاتور ئاساسىي بىر دۆلەت. ئۇنىڭدا پىكىر ھۆرىيىتى يوق، ۋىجدان ھۆرىيىتى يوق، ئېتىقاد ھۆرىيىتى يوق. بىز بۇ يەرگە كېلىپ ئاتاتۈركنىڭ نېمىسىنى قىلدۇق؟ پىكرى ھۆر، ئىرپانى ھۆر، ۋىجدانى ھۆر بىر دۆلەت تەشكىل قىلىشىمىز لازىم دېگەن بۇ ئۈچ ھۆرلۈك بار. بۇنى قىلىپ، ئۇ يەردە سىزنىڭ ۋىجدان ھۆرىيىتىڭىز يوق خىتايدا. پىكىر ھۆرىيىتىڭىز يوق. ئىنانچ ھۆرىيىتىڭىز يوق. مەسىلەن، بۈگۈن دىنىي مەكتەپلەر، دىنىي تەلىم-تەربىيە بېرىدىغان ھەممىسى مەنئى قىلىنغان. ئەگەر ئۇنى ئاچتىمۇ، ئۇنى جازالىنىدۇ ئۇ يەردە. سەن نېمە ئۈچۈن بۇنداق بىر دىنىي مەكتەپ ئېچىپ بۇنى بالىنى تەربىيەلەيسەن؟ ئاندىن دىنىي ئېتىقادى سەل كۈچلۈكرەك بولغان، ئىسلامنىڭ ھەقىقىي روھى بىلەن بىراز ئۇنى تەشۋىق قىلغانلىرىنى، ئۇنى ھېلىقى رادىكال ئىسلامچى، ئەسەبىي ئىسلامچى دەپ ئۇنى جازالاندۇرۇۋاتىدۇ. خىتاينىڭ يوق قىلىدىغان نىشانلىرىنىڭ بىرسى بۇ. ئىككىنچىسى، سىز، مەنمۇ ئىنسان. مەنمۇ ئىنسان بولغاندىن كېيىن، خىتاي گراژدان نېمە ھەق ھوقۇققا ئىگە بولسا، مەنمۇ شۇنىڭغا ئىگە بولۇشۇم كېرەك. مەنمۇ خىتاي خەلق جۇمھۇرىيىتىنىڭ پۇقراسى بولغاندىن كېيىن، ئۇنىڭ نېمە ئۈچۈن مۇنداق بولىدۇ، ماڭا نېمە ئۈچۈن بۇ ھوقۇق تونۇلمايدۇ دېگەن ئادەمنى، دېمەك، بۇ پىكرى ھۆر. بۇنىمۇ جازالايدۇ. دېمەك، سەن، دېمەك، مىللىيەتچى، مىللىي بۆلگۈنچى. سەل تېخى ئارىسىلىق نېمە قىلسا، مىللىي ئۇيغۇر، شەرقىي تۈركىستان تېررورىستى، تېررورىست دەپ ئۇنى جازالايدۇ. دېمەك، بۇ يەردە بىر ھەق، ھۆرىيەت دېگەن نەرسىنى سۆز ئېچىش مۇمكىن ئەمەس. مەسىلەن، تۈركىيە جۇمھۇرىيىتى ئەركىن دۆلەتلەردە ھەتتا مەتبۇئاتلىرىدا بولسۇن، مەيلى نېمىدە بولسۇن، ئىنسانلار تا پىرېزىدېنتتىن تارتىپ، باش مىنىستىرغا قەدەر، مىنىستىرلارغا قەدەر ئوچۇق خاتالىقىنى تەنقىد قىلالايدۇ، مەتبۇئاتتىمۇ يازالايدۇ. بۇ يەردە ئۇنداق ئادەم، ئۇنىڭ ھوقۇقى يوق. ئەگەر ئۇنى ھېلىقى ئۇكەن بىر ۋىلايەتنىڭ سېكرېتارىنى تەنقىد قىلغان زامان، ئەتىسى ئۇنىڭ ئۆزىنى ھەپسىدە كۆرىدۇ ئادەم. ئۇنداق ۋىجدان ھۆرىيىتى بولمايدۇ، ئىرپان ھۆرىيىتى بولمايدۇ، دېمەك، پىكىر قىلىش ھۆرىيىتى بولمايدۇ. دېمەك، ھەممىسى بىر دىكتاتورلۇق سىستېم. يۇقىرىدىن نېمە دېسە، ھەممە ئادەم شۇنىڭغا بويسۇنۇپ، شۇ قېلىپ بىلەن سۆزلەش توغرا كېلىدۇ. شۇ بويىچە بولىدۇ. كىمكى ئەگەر بۇ پىكىر ھۆرىيىتى، ۋىجدان ھۆرىيىتى، ئىلمىي ئىرپان ھۆرىيىتىنى ئىستىسە، ئۇ جازالىنىدۇ. ئۇنى جازالىنىدۇ. دېمەك، ئۇنى ھەر خىل كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويۇش ياساق. يۇقىرىدىن بەلگىلەنگەندىن قەتئىي قېلىپتىن چىقىشقا مۇمكىن ئەمەس. ئەمما بۇ باتىدىكى دۆلەتلەر، غەربتىكى دۆلەتلەر ۋە تۈركىيەدە بىز بىر ئەركىن بىر زېمىننى كۆرىمىز. بىر-بىرى بىلەن ئوخشىمىغان پىكىرلەرنىڭ زېمىنى بار. مەسىلەن، بۇ نەشرىياتلار، بۇ دەرگى-پەرگىلەر بىر مۇنچىسى شۇ خۇسۇسىيلارنىڭ ئىلكىدە. ئۇ دۆلەتنىڭ تەكلىدە ئەمەس، كوممۇنىستىك پارتىيەنىڭ تەستىقلاپ بېرىدىغان نېمىسى يوق ئۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن بۇ جەھەتتە بىر ھۆرلۈك بار، بىر دېموكراتىك ھەق-ھوقۇق بار. بۇنىڭ ئۈچۈن بۇ دېموكراتىك ھەق ۋە ھۆرىيەت جەھەتتىن ئۇ خىتايدىكى ئۇ يەردىكى ئەھۋال بىلەن بۇ ئاسمان زېمىن پەرق قىلىدۇ. بىزنىڭ ئاساسىي نېمىمىز شۇ. نېمە ئۈچۈن بىزدە ھۆرىيەت بولمايدۇ؟ نېمە ئۈچۈن بىزدە ئەركىنلىك بولمايدۇ؟ نېمە ئۈچۈن بىزدە خىتاي، مەسىلەن، باراۋەرلىك، ئۇ بۇ دەيدۇ، ھەممىسى يالغان گەپ. بۇ يەردە بىر باراۋەرلىك دېگەن مەسىلە يوق. ھەممىسى، دېمەك، بۈگۈن خىتاينىڭ كوممۇنىست سىياسىتى خىتاي بىلەن ئۇيغۇرنى بىر-بىرىگە شۇنداق قارشى ھالغا كەلتۈردى. دېمەك، بىر-بىرىگە نەپرەت قوزغاپ، بىر-بىرىنى كونترول قىلىپ تۇرسۇن دېگەن مۇشۇ شەكىلدە دېگەن بۈگۈن ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇم، خىتايلارنى ئۇيغۇرلارغا قارشى كىشكىرتىش، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭ بىلەن بىر-بىرىگە قارشى قىلىپ تۇرۇپ، دېمەك، دۆلەتنى ئۆزى كونترول قىلىپ تۇرۇشتىن ئىبارەت مۇنداق بىر تاكتىكىنى قوللىنىۋاتىدۇ. ئەلۋەتتە، بىز ئىرقچى ئەمەس بىز. خىتاي خەلقىمۇ ھۆر ياشىسۇن، ئۆزىنىڭ مەملىكىتى دېموكراتىك ھەق-ھوقۇقىدىن پايدىلانسۇن. بىزمۇ خىتايدىن بىر قىرىش تۇپراق تەلەپ قىلمايمىز. خىتايدىن يا پالان يېرىڭنى بىزگە بەر دېمەيمىز. بىز ئۆزىمىزنىڭ ھەق-ھوقۇقىنى، ئۆزىمىزنىڭ تۇپرىقىنى، ئۆزىمىزنىڭكى ھەق-ھوقۇقىنى، دېموكراتىك ھەق-ھوقۇقلىرىنى ئىستەيمىز. ئۆزىمىزنىڭ ئېگىمەنلىك ھوقۇقىنى ئىستەيمىز. لېكىن خىتاي بۇنى باسقۇنچىلىق قىلىپ كىرىپ ئىگىلىۋېلىپ، يەنە ئۇ يەردە ئۆزىنىڭ دېگىنىنى ئىجرا قىلىپ، بىزگە ئىككىنچى سىنىپ مۇئامىلىسى قىلىپ، بىزگە بىر ھەق-ھوقۇق تونۇماي، يالغان ئاپتونوم رايوننى قىلىپ قويۇپ، ئەمەلىيەتتە ھەممە ھوقۇقنى ئۆز چاڭگىلىدا تۇرۇش، بۇ دۇنيانىڭ ھېچبىر دۆلىتىدە بولمىغان، بۇ ئەشەددىي بىر ھېلىقى دىكتاتورلۇق، بۇ ئۆزى زوراۋانلىق، بۇ سىياسەت ئۇزۇن داۋام قىلالمايدۇ. بۇ سىياسەت بىلەن داۋاملىق قىلىدىكەن، ھەم خىتايدىمۇ، ھەم شەرقىي تۈركىستاندا مۇقىملىق، ئىستىقرار بولمايدۇ. چوقۇم بۇ دائىم شۇ ۋەقەلەرگە، قانلىق ئولايلارغا بۇ دائىم بۇ زېمىن ھازىرلاپ بېرىدۇ. چۈنكى ئۇنىڭ سىياسىتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇمۇ خىتاي بىراز، ئەمدى ئۇنىڭ بىر ئىنساپ دېگەن نېمە بولمايدۇ. ئەلۋەتتە، بۇ سىياسەتلىرىنى كۆزدىن كەچۈرۈش كېرەك. ئۆزىنى قانداق تونۇسا، دېمەك، شەرقىي تۈركىستاندىكى خەلقىنى، شەرقىي تۈركىستان ئۇيغۇرلارنىمۇ شۇمۇ بىر مىللەت. ماڭا ئەگەر بىرسى شۇنداق زۇلۇمنى سالسا، مەن شۇنىڭغا قانداق ئازاب كۆرەتتىم، مەن قانداق شۇنىڭغا قارشىلىق بىلدۈرەتتىم دەپ چۈشىنىش كېرەك. ياپونلارمۇ شۇ كىرگەن ۋاقتىدا ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ بېشىدا جۇڭگونى گۈللەندۈرىمىز، ئاسىيانى گۈللەندۈرىمىز دەپ كىرگەن. خىتايمۇ شىنجاڭنى گۈللەندۈرىمىز، غەربىي شىمالنى گۈللەندۈرىمىز دېگەن شوئار ئوخشاش. لېكىن قانچە يىل ئۇنىڭ بىلەن ئۇرۇشتى، ئۇنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن. بۇ شوئاردا پەرق يوق. ياپونمۇ گۈللەندۈرىمىز، ئاسىيانى گۈللەندۈرىمىز، جۇڭگونى گۈللەندۈرىمىز دەپ كىرگەن. بۈگۈن گۈللەندۈرۈش، كىمگە گۈللەندۈرۈش؟ ئۆزىنىڭ مەنپەئەتىگە گۈللەندۈرۈش. بىزنىڭ خەلقىمىزنى قاششاق قىلىش، بىزنىڭ خەلقىمىزنىڭ پۈتۈن مائارىپ، مەدەنىيەت، ھەممە نېمىسىنى يوق قىلىپ، تامامەن خىتايلاشتىن ئىبارەت بىر سىياسەت قىلىۋاتىدۇ. بۇ سىياسەت چوقۇم مەغلۇبىيەتكە مەھكۇم بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز مۇھاجىرەتتىكى شەرقىي تۈركىستانلىقلار ئۆزىمىزنىڭ بۇ جەھەتتىكى ئىشەنچىمىزنى قۇۋۋەتلەندۈرۈشىمىز كېرەك. قولىمىزدىن قانچىلىك ئىش كەلسە، بۇ ۋەتەن داۋاسى، بۇ ھەققانىيەت داۋاسى ئۈچۈن ئۆزىمىزنىڭ ھەسسىمىزنى بۇنىڭغا قوشۇشىمىز لازىم. كۆپ رەھمەت. سىزنىڭ بۇنىڭدىن كېيىنكى خىزمەتلىرىڭىزگە كۆپ ئۇتۇقلار تىلەيمەن. مەنمۇ رەھمەت ئېيتىمەن. سىز مېنىڭ بەزى پىكىرلىرىمنى بىلدۈرۈش ئۈچۈن بىر شارائىت ھازىرلاپ بەرگەنلىكىڭىز ئۈچۈن سىزگە رەھمەت ئېيتىمەن. ئەرك تېلېۋىزىيونىغا باش ئاغرىقلار تىلەيمەن. رەھمەت سىزگە. مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. رەھمەت.